الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. محترم الحاج ملا عبدالغنی برادر آخون، معاون محترم اقتصادی ریاست الوزراء، محترم ملا هدایت الله بدری، سرپرست وزارت معادن و پترولیم، محترم نادر بابیف، محترم زمره کامگار، رئیس عمومی شرکت کامایر، محترم اسمت الله ارگاشوف، نماینده خاص رئیس جمهوری ازبکستان، رؤسای محترم، دیپلمات‌های محترم و نمایندگان محترم رسانه ها، السلام علیکم و رحمت الله و برکاته. تشریف آوری شما را در برنامه امضای قرارداد نفت با کشور ازبکستان را خیر المقدم گفته و خوش آمدید می گویم. در برنامه امروزی به ترتیب محترم سرپرست وزارت معادن و پترولیم و نماینده خاص رئیس جمهوری ازبکستان صحبت‌های خود را خواهند داشت و در پایان قرارداد به امضا خواهد رسید. قبل از آغاز سخنرانی محترم سرپرست وزارت معادن و پترولیم از قاری صاحب احمد عثمانی خواهش میکنیم که با تلاوت چندی از آیات قرآن کریم برنامه امروزی را نورانی سازند. جناب مفتی صاحب محترم بفرمایید. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العظيم. با تشکر از جناب قاری صاحب، در این قسمت از برنامه از محترم سرپرست وزارت معادن و پترولیم محترم بدری صاحب احترامانه خواهش میکنیم تا آغاز به سخنرانی نمایند. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین والعاقبة للمتقین والصلاة والسلام علی رسول خیر خلق محمد و آله و اصحابه اجمعین. ټولو ښاغلي د رئیس الوزرا اقتصادي مرستیال ملا صاحب محترم ته او د ازبکستان خاص استازي اسمت آقا او بهادر صدی خوب ته د ازبکستان د نفت او ګازو وزیر ټولو ته السلام علیکم ورحمت الله وبرکاته وایو. د نن ورځې غونډه د اقتصادي پرمختګ او د انرژي د خپلواکۍ په مخه یو مهم پړاو دی. لکه څرنګه چې موږ د توتي میدان غازي بلاک لپاره د افغانستان د کانونو او پترولیم وزارت او د ایریل شرکت ترمنځ د دې تړون د لاسلیک کولو لپاره راټول شوي یو. دا بلاک د امو دریا حوزې مربوط کیږي چې په جوزجان ولایت کې موقعیت لري چې شاوخوا 1000 کیلومتره مربع مساحت لري او نوموړی شرکت ایریل چې د افغان شرکت اکام انرژي سره چې په لومړي کال کې 100 میلیونه امریکایي ډالر او په 10 کلونو کې $1 میلیارډ پانګونه کوي. سربیره پر دې
د یاد شرکت په لومړي 2 کلو کې 100 میګاواټه برېښنا د غاز په ذریعه جوړیږي او چې د برېښنا به زیاتولو کې یو مثبت ګام دی. نوموړی شرکت به لومړی 3 کلونو کې لږ تر لږه 15 کیلومتره مربع دوبعدي او 1000 کیلومتره مربع سیبعدي سروې ترسره کوي چې د یادې سروې په ترسره کولو سره به په هیواد کې د نوي غازي سرچینو کشف او د مسلکي استخراج سبب وګرځي. د دې قرارداد په عملي کولو سره به زموږ د هیوادوالو لپاره نه تنها چې کاري فرصتونه رامنځته شي بلکې د هیواد غازي اړتیاوې به تر ډیره حده پوره او د عوایدو زیاتوالي سبب وګرځي. د یادونې وړ ده چې د یاد قرارداد لومړنی کال امتحاني دی. که چیرې نوموړي شرکت لومړنی کال کې ټول تعهدات ترسره نه کړه قرارداد به فسخه کیږي. دا قرارداد د دې ښکارندوی هم دی چې د افغانستان اسلامي امارت د بهرني پانګونې هرکلی کوي او لازمه همکاری ورسره کوي. والسلام علیکم. جهان سپاس از محترم ملا هدایت الله بدری سرپرست وزارت معادن و پترولیم. اکنون از محترم اسمت الله ارگاشوف نماینده خاص رئیس جمهوری ازبکستان احترامانه دعوت میکنیم تا صحبت‌های خود را ارائه دهند. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم برادران نهایت گرامی و عزیز. السلام علیکم ملا عبدالغنی برادر آخوند، وزیر صاحب محترم هدایت الله بدری و با اجازه ایتان من میخوایم در قدم اول سپاسگزاری عمیق رهبریت جمهوری ازبکستان را، خصوصا رئیس جمهور ازبکستان و صدر اعظم ازبکستان که چند قبل به افغانستان سفر خوبی داشتن، سفر داشتن به کابل و خود ملا برادر صاحب راهنمایی کردن، کمک کردن و امروز ما می توانیم بگوییم که روابط بین افغانستان و ازبکستان به سطح نهایت بلند رسیده و من فکر می کنم و یقین دارم بدون چون و چرا که با امضای قرارداد امروزه ما این روابط و همکاری را از آن بلندتر نقطه انتقال میدیم و ما از در جریان آمادگی قرارداد کمک زیادی را شخص ملا عبدالغنی برادر و وزیر صاحب محترم هدایت الله بدری که اونا را در ازبکستان برادر نزدیک، دوست نزدیک مردم ازبکستان میشمارند و میدانند، ما بسیار قدر میبینیم و جهان سپاس میگیم. و البته بدون کمک و پشتیبانی ریاست کابینه وزیران افغانستان ملا عبدالغنی برادر وزیر صاحب محترم، وزارت خارجه افغانستان، البته آمادگی قرارداد امروزه امکان ناپذیر بود و ما امیدوار هستیم که در نتیجه عملی شدن این قرارداد هزاران افغان‌ها کار پیدا میکنند و سطح زندگی مردم افغانستان بلند میره و از جانب ازبکستان شرکت ازبکستان در رأس آقای نادر بابایوف و یک همکار افغانستان هم داریم، این کامگار صاحب اینجا قرار دارن اشتراک میکنن. اونا یک شرکت مختلط را ایجاد کردن و زیاد تپ و تلاش کردن، زیاد کوشش کردن که این قرارداد تهیه شود و من امیدوار هستم که تلاش هایی که از جانب ازبکستان اتخاذ میشه برای تحکیم روابط، برای تحکیم روابط حسن همجواری بین افغانستان و ازبکستان
این هدف را داره و ما از ملا عبدالغنی برادر بسیار سپاسگزار هستیم که با یک هیئت نهایت عالی رتبه در افتتاح زون تجارت آزاد اشتراک کردن و ملا برادر صاحب ما میخواهیم شما را مطلع بسازیم که هر روز به این زون هزاران افغانا می آیند. نه تنها افغانایی که پول پیسه دارن تاجر هستن، افغانای عادی، دهقان عادی افغانستان که محصولات خود میارن اونجا به فروش میرسانن و از اونجا جنسایی که در ازبکستان تولید شده اونا را خریداری کرده میبرن به افغانستان. یعنی البته برای زندگی اونا تاثیر مثبت داره و این زون بدون ویزا فعالیت خود ادامه میکنه. برای 15 روز مردم بدون کدام مشکلات میتوانند داخل شوند و حتی امروز ما آمادگی خود شروع کردیم. کارخانجات مختلط بین افغانستان و ازبکستان وزیر صاحب اونجا ایجاد میشه و هزاران مردم افغانستان می توانند صبح داخل شوند، کار بکنند در این کارخانجات و شام پس میگردند به خانهشان. یعنی این البته بدون مد نظر گرفتن بعض مشکلات حکومت ازبکستان، رهبر ازبکستان این تصمیم را گرفت، این فیصله را اتخاذ کرد و در عمل پیاده کرد. این هم یک برخورد نهایت نیک، نهایت برادرانه ازبکستان نسبت به افغانستان است و امروز ما بسیار سپاسگزار هستیم که قدم‌های جوابیه را از طرف افغانستان ما می‌بینیم و مثال قراردادی که امروز ما به امضا می‌رسانیم. از شما یک عالم تشکر و ما امیدوار هستیم که این قرارداد فقط شروع کار است و بر علاوه از آن با در نظر داشتی که امروز وزیر نفت گاز ازبکستان بهادر صدیقوف اینجا حضور دارند، با اشتراک وزارت نفت و گاز ازبکستان و البته وزارت شما ما این قراردادها را ادامه میکنیم تا که بتوانیم توانایی اقتصادی افغانستان را در عمل پیاده بکنیم، تا که بتوانیم برای میلیون‌ها افغان‌ها کار پیدا بکنیم. هدف ما این است، هدف ما احیای اقتصاد ملی افغانستان است، هدف ما بهبود زندگی مردم افغانستان است. یک عالم تشکر.